ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەزىز خەلقىم، تەشكىلات باشلىقلىرى، مەن ئۇيغۇرچە گەپ قىلاي. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله ومن والاه، أما بعد. ھەممەيلەنگە مەلۇم، بۈگۈن 28 يىل بۇرۇن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا دىيارىدا ئۆزىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن، دىنى ئۈچۈن، تەۋھىد كەلىمىسى ئۈچۈن مەيدانغا ئاتلانغان، شۇ يەردىكى ھەر خىل باستۇرۇشلارغا قارشى مۇستەھكەم تۇرۇپ، قېنى ۋە جېنى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىگە ھەسسە قوشقان شۇ شەھىدلىرىمىزنى ئەسلەش ۋە شۇ شەھىدلىرىمىزنىڭ قىساسىنى تەلەپ قىلىش ئۈچۈن بۇ سورۇندا تۇرۇپتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ شەھىدلىرىمىزنىڭ ماقامىنى ئۈستۈن قىلسۇن ۋە بىزلەرگە شۇ شەھىدلىرىمىزنىڭ ئىزىدىن باسىدىغان، ئىزىنى بېسىپ ماڭالايدىغان روھ ۋە جاسارەت ئاتا قىلسۇن. ئامىن. ئەزىز قېرىنداشلار، شۇ قېرىنداشلىرىمىز ئەنە ئاشۇ كۈنىسى ئۆزىنىڭ ھەمشىرىلىرى، ئانىلىرى، سىڭىللىرىنىڭ تۇتۇلۇشىغا چىدىماستىن، ئۆزىنىڭ ئەركىن ھالەتتە بىر ئىبادەت قىلىشىغا توسقۇنلۇق قىلغان زالىم چىنغا قارشى، زالىم خىتاي كوممۇنىستلىرىغا قارشى مەيدانغا تۆكۈلگەن. تۆكۈلگەن ۋاقتىدىمۇ رەسمىي ئۆزىنى پىدا قىلىش ئۈچۈن كېپەن كىيىمىنى كىيىپ تۇرۇپ، ئۆزىنىڭ نامىزىنى ئۆزى ئوقۇپ تۇرۇپ، بىز بۈگۈن شېھىت بولىمىز، ئەمما بۇ داۋالىرىمىز، تەۋھىد كەلىمىسىگە بولغان باغلىقلىقىمىز داۋام ئېتىدۇ، بىزنىڭ ئىزباسارلىرىمىز بۇنى داۋاملاشتۇرىدۇ، دەپ مەيدانغا چىققان. ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بۇ داۋا ھازىرغا قەدەر داۋاملىشىپ كېلىۋاتىدۇ. ئىنشائاللا، بىز شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغۇچە، شۇ قېرىنداشلىرىمىزنىڭ قىساسى ئېلىنغۇچە داۋاملاشتۇرىمىز، ھەر ۋاقىت بوشىشىپ قالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر قېرىنداشلىرىمىزدىن ئەنە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ شۇ ۋاقتىدىكى پىداكارلىقىنى ئەسلەپ، شۇ قېرىنداشلىرىمىزنىڭ شۇ ئامانىتىگە ساھىب چىقىشىنى ۋە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ قىساس ئۈچۈن ھەر ۋاقىت، ھەر مىنۇت توختىماسلىقىنى تەلەپ قىلىمەن. بۈگۈنكى مۇشۇ سوغۇق كۈندە كەلگەن بارلىق قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارچىمىزغا شۇ قىساسىمىزنى ئېلىشقا ئاللا كۈچ-قۇۋۋەت ۋە پۇرسەت ئاتا قىلسۇن. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. وآخر دعوانا الحمد لله. تەكبىر!